الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. نحمده أن أكمل لنا ديننا وأتم علينا نعمته ورضي لنا الإسلام دينا. وأشهد أن سيدنا ونبينا ورسولنا وعظيمنا وقائدنا وقدوتنا وشفيعنا محمدًا عبد الله الأخلص ورسوله الأخص، أعلم الخلق بالله وأشدهم له خشية، وأصفاهم له مودة ومحبة. أرسله تعالى رحمة للعالمين فبلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الغمة وبدد الجاهلية وأرسى أسس المحجة وأعلى أعلام الهداية ودعا إلى سبيل ربه بالحكمة والموعظة الحسنة، وجادل بالتي هي أحسن، وعبد ربه حتى أتاه اليقين. صلى الله وسلم وبارك على أشرف الخلق أجمعين سيدنا ومولانا محمد، والرضا عن آله الطيبين الطاهرين الأكرمين، وعن زوجاته الطاهرات أمهات المؤمنين، وعن صحابته الغر الميامين المحجلين، وعن التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها المؤمنون، يقول جل جلاله: يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة. Dieu dit:
fils d'Adam, prenez votre parure en tout lieu de prière. Prenez votre parure en tout moment de prière. عجيب بداية هذه الآية الكريمة تربط فريضة الصيام، تربط فضيلة الصلاة بجمال المظهر. Le début de ces versets associe la beauté intérieure que génère la prière à la beauté extérieure. الصلاة جمال القلب، والقلب الحي هو الذي يشع جماله. الإنسان المسلم لما يصلي لازم يكون نظيف الجسم، la pureté physique، ويكون نظيف القلب، la pureté du cœur، ويكون في المسجد نظيف القلب، نظيف الثوب، نظيف المكان، ولما يخرج من المسجد يكون نظيف المظهر، نظيف الثياب. إذن الصلاة التي تستغرق لحظات معدودة تأثيرها يستغرق الزمان كله. Pour faire la prière, il incombe à chacun d'entre nous de procéder à la pureté intégrale. En dehors des prières obligatoires et surérogatoires, la perte d'ablution est tout à fait évidente. Mais la pureté qui doit nous accompagner, nous caractériser en tout temps et tout lieu, c'est la pureté comportementale. لما الإنسان يصلي ممكن الوضوء نتاعو ينتقض. On peut perdre l'état d'ablution. ولكن السلوك برا، سلوك في العائلة، سلوك في البيت، سلوك مع المسلمين، سلوك مع غير المسلمين، يجب أن يصطبغ بصبغة الطهارة. خذوا زينتكم عند كل مسجد. ايش معنى هذا؟ يعني ماهوش غير في الجامع بقى. كلمة مسجد هنا تعني المكان الذي نسجد فيه. Le mot masjid ici veut dire deux choses. Sujoud, salat, on peut dire de salat sujoud. Lèche, cela veut dire que le moment sublime de la salat
c'est le moment de sujoud. Sujoud, أعظم لحظة من لحظات الصلاة. Je معنى السجود؟ Lorsqu'on touche la terre par la partie la plus estimable. عندما نمس الأرض ونلمس الأرض بأجمل قطعة من جسمنا الجبل. هذا لا. إذا السجود هنا مش غير تسجد وتركع. السجود يعلمك الخضوع لله. Il y a le sujoud de la prière qui fait partie de la prière, la partie la plus importante, mais le sujoud qui doit caractériser la vie des musulmans est le sens de l'humilité à l'égard de Dieu, du respect à l'égard de tes semblables, du respect à l'égard du temps et à l'égard des lieux. هذا هو اللي يسجد. أما يسجد في الصلاة ويولي يذيب après السجود هذا ما صلى. خذوا زينتكم. وش معنى قال خذوا؟ prendre votre parure. كأن الزينة والجمال لا يكتسبها الإنسان إلا إذا صلى. La parure de la parole, la parure du regard, la parure du geste, toutes ces sortes de parures ne peuvent être obtenues que de la prière. فلماذا نصلي ونسجد ولا يطبع الجمال حياتنا؟ À quoi bon faire 5 prières par jour? À quoi bon faire la prière du vendredi si notre vie, nos relations à autrui ne se caractérisent-elles pas par cette beauté que Dieu exige de nous? لماذا عندما تتكلم أيها المصلي كلامك خبيث وليس طيبا؟ لماذا نظرك خبيث وليس طيبا؟ لماذا؟ Toutes ces questions doivent nous conduire à considérer de nouveau notre façon d'accomplir les prières. Ya bani Adama, khudou, prenez votre parure à partir de la prière que vous accomplissez. إذن هنا الله جل جلاله في كتابه العزيز يربط جماليات سلوكاتنا بأدائنا للصلاة. Notre beauté comportementale relève de notre accomplissement de la prière. Comment expliquons-nous l'inexistence de la beauté comportementale sur le plan de notre vie? فكيف نفسر انعدام جماليات السيرة مع أننا نصلي؟ السؤال مطروح وكل واحد يجاوب. ثم يقول الله عز وجل قل. Dieu demande au prophète alayhi salatu wassalam de nous poser cette question. من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق. Qui oserait interdire
la parure que Dieu a produite pour ses serviteurs est la nourriture halal, tayyiba, excellente. Les croyants ne doivent pas produire les conditions qui les privent de la parure sur cette terre et de la parure dans l'au-delà. يقول رب العالمين زينة الحياة الدنيا, la beauté relative à ce beau monde, et le fait de ceux qui ne veulent pas croire en l'au-delà. الذي لا يؤمن بالآخرة ما يهمه غير الكرش تاعو والبطن تاعو. كونوا فلنكن صرحاء. هل احنا المسلمين نهتم غير بالبطون والفروج ولا لا؟ مع الاسف هذا الموجود. موجودين الناس الاخرين لكن ما نتحدثش عن لي زيكسيبسيون، نتحدث عن الظاهرة العامة. يقول رب العالمين علاش هذا؟ De cela, on peut dire que l'islam déteste, l'islam يكره تجزئة الحياة، la fraction, le fractionnement et la fraction de la vie. فالطريق تاع الدنيا هو الطريق الذي يوصلك إما إلى الجنة وإما إلى النار. بعض الناس يقول لك أنا متدين خلينا نلتي بالآخرة. لا، الآخرة ما توصلش لها إلا عن طريق الدنيا، والآخرة فيها deux directions et nous sommes maintenant en train de décider vers quelle direction allons-nous. نحن الآن كل واحد فينا يقرر وين راه رايح. أنت اللي راك تقرر تروح للجنة ولا تروح للنار. وجاء في بعض الآثار إن قول لا إله إلا الله محمد رسول الله، لا إله إلا الله محمد رسول الله. كم عدد الذين يقولون اليوم لا إله إلا الله محمد رسول الله؟ Quel est le nombre de celles et de ceux qui disent aujourd'hui à travers la planète La ilaha illallah Muhammadur Rasulullah? كل المسلمين يقولوا. Plus d'1,5 milliard de musulmans répètent cette formule. Il n'est de Dieu si ce n'est de Dieu, si ce n'est Dieu, et Muhammad alayhi salatu wassalam est le messager de Dieu. ماذا يقول هذا الأثر؟ 1,5 milliard يقول هذا الشيء. Ici nous, كلنا nous sommes ici هنا كلنا نقولوا لا إله إلا محمد رسول الله. وشو؟ لا إله إلا الله محمد رسول الله تدفع عن الخلق غضب الخالق. هذه حقيقة. dire لا إله إلا الله محمد رسول الله repousse loin de nous la colère de Dieu. هذه حقيقة. Vérifiez cette vérité à la lumière de notre réalité. D'un côté, لا إله إلا الله تدفع عن الخلق غضب الله. ايش معنى هذا؟ معنى dire لا إله إلا الله c'est se mettre à l'abri du courroux de Dieu.
هل تعرفون أن الله غضبان علينا ولا ماهوش؟ نعم نعرف. Connaissez-vous? Pouvez-vous faire la différence entre les moments où Dieu est en colère contre nous ou il est content de nous? جربوا. Jetez un coup d'œil sur la réalité des musulmans. La réalité des musulmans, dans la majorité des cas, révèle cette vérité. Dieu n'est pas content des musulmans. Si Dieu était content des musulmans, voilà la zizanie qui marque la vie des musulmans. Les mains. La ilaha illallah tadfa'u 'an al-khalqi ghadab Allah. وش هو الشرط؟ certes, dire la ilaha illallah je dis la ilaha illallah, vous dites la ilaha illallah, ils disent la ilaha illallah. وش هو الشرط اللي il y a une condition à remplir. أكمل. لا إله إلا الله تدفع عن الخلق غضب الله ما لم يؤثروا صفقة دنياهم على آخرتهم. عرفتوا السبب؟ علاش نقول لا إله إلا الله وإحنا ديما لتحت؟ Connaissez-vous? تعرفوا علاش؟ Parce que nous préférons les profits de ce bas monde au profit de la vie dernière. جربوا que chacun d'entre nous fasse l'expérience au niveau de sa petite vie et que l'ensemble de notre communauté doit également faire vérifier. هذا حق ولا ماهوش؟ إذن الجمعة اللي نجي لها كل مرة chaque vendredi on est présent à la mosquée مش pour caresser لا باش نعرف الحقائق. هاي الحقيقة. هذا قول صادق أم غير صادق؟ La parole selon laquelle la ilaha illallah Muhammad Rasulullah nous sauve des malheurs. هذه حقيقة. Mais notre réalité contredit cette vérité. هذا صح ولا ماهوش؟ إذا كان صح وعلاش se contenter de ce que nous subissons؟ إذا كان هذا تامن به صح، علاش ديما قاعدين العصا تنزل علينا؟ والعصا شكون يضربك بها؟ ما يضربكش بها البراني، يضربك اللي يصلي معاك. لماذا؟ إذا هذا الصلاة ولا جيمناستيك. إذا nous sommes trompés d'adresse. اللي حب يدير سبور يروح للاستاد. ما لم يؤثروا صفقة دنياهم على آخرتهم. وفي رواية أخرى ما لم يبالوا بربح دنياهم على خسارة دينهم. هنا المشكلة. أنت الآن واحد تقول له واش راه؟ يقول لك خسرت في التجارة. نعم. L'islam n'invite pas à perdre les fruits de son effort. لا. اللي يبذل جهد ماذا به يربح. ولكن faites une comparaison. La perte de nos profits dans l'au-delà, on a la perte de quelques gains
relatif à ce bâton. انت اذا خسرت الدين تاعك معليش ربي يغفر، ولكن اذا خسرت فراكبك من جيبك تقيم الدنيا. ايش معنى هذا؟ معنى ذلك اننا عبيد الدنيا. Cela veut dire que nous sommes devenus des esclaves de nos quelques euros, de nos quelques possessions. انت الدار اللي تملكها ولا الدار اللي تملكك. تعرفوا ماهوش ممنوع تعيش مليح، ماهوش ممنوع تاكل مليح، ماهوش ممنوع تسكن مليح، انما الممنوع ان النفع تاعك تاع 2 دقائق تفضلوا على النفع تاع الدنيا. اليوم hélas certains d'entre nous préfèrent leurs petits intérêts aux intérêts durables, leurs petits intérêts à l'intérêt général. قولوا لي كم من المسلمين اليوم يفكر في المصلحة العامة؟ كاينين nombre de ceux parmi nous qui préfèrent l'intérêt général à des petits intérêts. كل واحد لا تبرحه، كل واحد لا تبرحه، صح ولا لا؟ ومن بعد تقول له يا ربي لا، ربي قال لك tu n'as aucun lien avec moi، وروح لربي اللي تعبدوا مالك، المال تاعك ولا رب نتاعك، تعبدوا جيبك، الجيب تاعك، tu adores ta poche، tu as fait de ta poche ta divinité. هذه المشكلة، هذه المشكلة. وأكرر je le répète، ما تسمعونه هنا شيء نادر. Les enseignements que nous proposons ici relèvent de la situation d'une personne qui a décidé de nager contre-courant. وهذا غش. Ne pas dire la vérité à partir de ce lieu béni, c'est trahir Dieu. إذا كانت منابرنا لا توضح لنا حقائقنا ولا تذكرنا بأن وقائعنا تكذب حقائق ديننا، فهذه خيانة لله وخيانة لرسول الله صلى الله عليه وسلم. Le vrai croyant, s'il a, premièrement, il faut que ce soit clair. L'islam ne te pousse pas à perdre les fruits de tes efforts. Au contraire, il te demande de veiller à tout faire pour réussir, mais la qaddar Allah, s'il y a quelques difficultés, voilà, il y a une perte. Si cette perte ne touche que dunya, c'est récupérable. إذا كانت الخسارة تاعك تتعلق بالدنيا بك تقدر تخلفها. أما si notre perte se situe au niveau de notre religion, يا لطيف ما نربحوا لا في الدنيا ولا في الآخرة. إذن quand la foi assure notre salut ici-bas et dans l'au-delà. متى تستطيع العقيدة الإسلامية المتمثلة في لا إله إلا الله محمد رسول الله أن تضمن لنا ربح الدنيا والفلاح في الآخرة؟ Il y a une condition. أتفضل دائما واش يحب ربي على اللي تحب انت. La condition, c'est tout le temps préférer ce que Dieu veut à ce que tu veux toi-même. هذه مسألة. شيء طبيعي الإنسان يحب. L'être humain est porté à aimer. والله هو الذي خلقنا هذا.
هكذا. قال تعالى: زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا. معناه les objets que nous aimons reflètent la nature selon laquelle Dieu nous a créés. صحيح. الرجل يحب المرأة ولكن في إطار من شرع الله، مش كما البغال داب يركب دابة. الرجل يحب الأولاد ولكن l'amour des fils nécessite l'effort à déployer pour les éduquer, pour les orienter باش يكونوا خير منا. تحب المال من بقى ماهوش بالقناطر والقناطير المقنطرة تيزوريزي، وفي الآخر إذا ما نفقتش على روحك في الدنيا شكون ينفق عليك؟ ولادك ما يدفنوكش. C'est maintenant tout le temps reporter l'accomplissement du devoir religieux au lendemain. Jusqu'à quand؟ في المقبرة في السيميتيير راكم شبتوا كل هنا، شبنا كل هنا، واش تدي معاك الآخرة؟ واش تدي معاه؟ قد ما يكبر الواحد يولي يسابخونش aux futilités. زين للناس حب الشهوات. Dieu n'interdit pas aux croyants de se priver des biens de ce monde. ربي ما قالكش ما تحبش الدنيا، ما قالكش ما تحبش كذا، لكن وش هو؟ ذلك متاع الحياة الدنيا. Tout cela n'est que objet de jouissance temporelle. L'écriture البارح, ce que nous avons mangé hier, ويرة انت خلقك ربي غير باش تبلع برك، خلقك ربي باش تقول هات برك، وعلاش ما تغلطش مرة وقول هات. Quel est le nombre des mains qui s'allongent, qui s'étendent pour recevoir, et quel est le nombre des mains qui disent tiens واه قداش شفتوا المشكلة تاعنا وين؟ المشكلة تاعنا ماهيش جاية من برا، جاية منا. ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. تعرفوا علاش يدينا ديما هكذا؟ على خاطر لا نؤمن بالآخرة. واحد يقول لي كيفاش لا نؤمن بالآخرة؟ المسلمين الكل يؤمنوا. لا، شنو هي لا بروف؟ La preuve, tu donnes la préférence non à dunya mais à l'akhirah. Et dans ce cas, on est sûr de gagner doublement ici et demain. عجيب فيه آية عجيبة يقول رب العالمين يا أيها الذين آمنوا. احنا جينا نصليو الجمعة, nous sommes présents à l'occasion de la prière de vendredi parce que nous sommes croyants. يا أيها الذين آمنوا ما لكم واش بكم qu'avez-vous إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض. Pourquoi chaque fois que l'islam vous demande de mobiliser toutes vos énergies pour aller dans le sens de Dieu, pourquoi rester cloué à la terre? C'est la vérité qui s'applique à nous, là. La preuve, salat كلنا نصلي, رمضان كلنا نصوم, الحج ولا voyage touristique كلنا نروح نعمل توريست. وعلاش lorsque l'islam يقول لك هات viens mobilise-toi
سير في طريق الله تقول أنا خاطي. ما لكم ربي اللي خلقنا يقول لك je t'ai créé et pourquoi refuses-tu? Pourquoi refuses-tu de faire dépendre ton vouloir de mon vouloir? لماذا لا تخضع إرادتك لله وقد خلقك الله؟ علاش كل مرة يقول لك الإسلام راح تلقى روحك في زوج vous avez libre tout الكلام الآخر فارغ. ما لكم؟ واش تقول ربي؟ ربي الآن يقول لك واش بيك؟ أنا نقول لك راح تعاونوا على الخير وأنت ما تجيش. السلام عليكم. ما لكم؟ ما لكم؟ ربي اللي خلقنا يقول لنا هاك يا مؤمن واش بيك؟ اش معنى هذه؟ كيلو لو سونس دو ليكسبرسيون arabe ما لكم؟ كاتو واش تقول؟ ما لكم إذا قيل لكم هذا صار في زوج برك tous vous êtes tous appelés. ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ثقلتم على الأرض. C'est la pesanteur de la terre qui vous domine. C'est la pesanteur de la terre qui domine notre communauté. وراكم شايفين واش صاير. ما لكم؟ أو السؤال الآن يلا واش نقول؟ واش تقول؟ ما لكم؟ qu'avez-vous à rester cloué à la terre مسمر تقول ضربوك بالمسمار. ما لكم إذا قيل لكم انفروا ensemble tous sauf ceux qui sont excusables. اثاقلتم إلى الأرض. تعرفوا علاش؟ كلنا نعرف. يقول لك أرواح أنا ما نقدرش الله لا يقدرك. والقطار تاع الإسلام ماشي وما يبقاو فلوكي إلا الكسالى الذين لا يتجاوز إيمانهم لسانهم. ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم ثقال إلى الأرض. Savez-vous pourquoi? أرضيتم بالحياة الدنيا من الآخرة parce que vous préférez l'instant présent à l'instant durable. أرضيتم بالحياة الدنيا من الآخرة عندكم عقل. Vous n'avez pas de raison. فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. لما تحضرك الموت الآن يجي ملك الموت. C'est l'ange responsable d'achever nos âmes se présente maintenant. تقول له أعطيني فرصة laisse-moi le temps là. ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. كل واحد يقول لك أنت عاقل ولا ماكش. Si on pose la question, toi, où est ta raison? يقول لك أنا عاقل, je suis le plus raisonnable du monde. لا. العاقل avant de juger doit examiner. Avant de juger, il faut examiner. قبل ما تصدر حكم لازم شوف تبحث وتفحص وانت اذا ما تعرفش اسأل الناس اللي يعرفوا. Et avant de préférer, il est très important de comparer. Avant de prendre la décision de préférer le monde ici-bas, il faut préalablement procéder à la comparaison. Fais une comparaison
entre ce que tu obtiens ici, في الدنيا, et ce que tu vas obtenir dans l'au-delà. هذا العاقل. وازن بين خير الدنيا وخير الآخرة. وازن بين شر الدنيا وشر الآخرة. في une comparaison. إذا عندك عقل وحدك تعب. وعلاش في الدنيا كل نصفصطو ونعرفو pourquoi lorsqu'il s'agit de ce dunya et de ses futilités, nous sommes tous des experts. حتى الإسلام الآن الناس كل والله nous nous félicitons dans tous les quartiers, dans tous les souks, sur les plateaux de tous les moyens de communication, nous avons des experts en islam. alhamdulillah, لا بأس علينا. لا بأس علينا. المسلمين كلهم ولا علماء الحمد لله. وش هذا الكذب هذا؟ فقدنا الشعور. وازن. إذا وزنت تلقى الشيء اللي تربحه هنا في الدنيا. Si tu gagnes ici-bas, pourquoi pas, mais à condition de ne pas perdre dans l'au-delà. L'idéal, c'est de s'assurer des bénéfices ici-bas et de l'au-delà. ولكن s'il y a à choisir entre l'obtention des bénéfices d'aujourd'hui en défaveur des bénéfices réels, العاقل يقول نزلنا الدنيا هذه واش تعيش؟ تعيش 100 سنة في 100 ans تموت. يوم تموت. اللي مليح يموت واللي قبيح يموت. أهل الخير يموتون وأهل الشر يموتون. ولكن العبرة بالعاقبة. Et nous sommes tous responsables de la fin de notre séjour très court sur cette terre et de notre séjour durable dans l'au-delà. نحن مسؤولون عن أيامنا العابرة هنا وسنسأل عن أيامنا الخالدة هنا. الدنيا الآن فيها 1000 tendances 1000 كذا. بصح في الآخرة فيها 2 parties 2 catégories ما كانش 3. فريق في الجنة وفريق في السعير. Et c'est maintenant seulement que l'on peut tracer le chemin qui nous conduit soit au paradis ou soit à l'enfer. والعياذ بالله. يا أيها المؤمنون إن هذه اللحظات التي نجتمع فيها كل جمعة دليل يتجدد على أنه لا عذر لنا. Chaque vendredi on se trouve ici بفضل الله. Mais cette présence est un élément de plus, un élément de plus à notre disposition. Ou bien on se prépare dès maintenant à assumer notre responsabilité collective et tout notre avenir de ce monde. مستقبلنا في هذه الدنيا ومستقبلنا في هذه الآخرة منوط بنا. C'est à nous de ne pas perdre de vue cette vérité. هنا سجل نفسك إلى الجنة أو إلى النار. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. Quiconque fait le bien, c'est pour lui-même qu'il le fait. Et quiconque fait le mal, c'est contre lui-même qu'il le fait. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم. سألوا ربكم التوفيق.